مو صوج الوطن، صوج السياسيين. الشعب خوان بس الدولة متطشرة. اتشرف اذا صاحبت من تكريت خوان التقدر كلمة العشرة. انا مو طائفي، مو صوج الوطن، صوج السياسيين. الشعب خوان بس الدولة متطشرة. اتشرف اذا صاحبت من تكريت خوان التقدر كلمة العشرة. انا مو طائفي بس لكم مرات وحدد بالقصيدة الضدن من نقرة. احنا اثنين بالعقل عندنا اشكال، وانا اقصد الشيخ الما عرف قدره، ذبحوا شيع تهموا سن بالتفجير، وقتلوا سن قالوا شيع الانفجره. كافي كافي، الله اكبر. الله أكبر، الله أكبر. ذبحوا شيع تهموا سن بالتفجير، وقتلوا سن قالوا شيع الانفجره. كاف الله اكبر، مو خسرنا هواي شعب ليه هسه ما مستوعب الفكره. متونس اوباما وشعبه فرحانين، واحنا نخسر وامريكا منتصره. انا ما كذبت، قلت ابنك باربيل علي سليمان اقصد والمشى بامره. وانا ما كذبت، نص المواكب عيب توزع ارقام للمشاية كان سفره. اسف اسف، بس حقيقة الشعب صاحب كيف بمزاجه وما عرف تاليته بالحفرة. كاف الخاطر الاطفال يموتون، عوائلنا علي من تبقى متطشرة. وكاف الخاطر الله الامهات تريد تشوف اولادها ما تشوف لي فجرة. شعب ماخذ بطولة على الدول بالموت، حفظها الفاتحة من كثر ما يقرأ. علي ما قال كل السنة مو زينين، وعمر ما قال كل الشيعة هالنخوة. أريد أسأل محمد سني شيعي منين؟ مو قائدنا كان ما ناخذ العبرة، الجامعنا نبي كان ليش متفرقين؟ باكر الله شنقل العمر يسوى. رجاء يا شعب خل الأمان يعود، وكل من ما فهم خي يفكر بقبره. المقابر ما تمل من العراقيين، لجل من مو تعبنا الخاطر الزهرة. الكراسي تعيش تبل الشعب خيموت.